نا هي اونسين اللي تعبر على كونسيبت كامل جديد نحب نخدم فيها على المود دورابل. خاطر في تونس مستحقين ان نبداو نقدموا سيرفيس جديد بارابور على مود اللي هو ياخذ بعين الاعتبار الاحتياجات الجديده نتاع المواطن التونسي اليوم. المواطن التونسي اليوم ما يحبش بركا يلبس، يحب يلبس لكن زاد يحب يكون مسؤول. خاطر هذه كونترانت معناها دوردر ايتيك موجوده في العالم الكل اليوم اللي هي تخلينا نتسائلوا على الامباكت نتاع لو فيت ان نلبسوا ديما ونلبسوا ما نلبسوش نفس الحاجات et on consomme finalement une mode consumériste وتقلق المحيط. Donc تونسي ماهوش في معزل على هذا الكل لان autour de moi il y a pas mal de personnes qui commencent à vouloir consommer conscient et responsable. Donc تعبر على الاحتياج هذا خاطر اللي نخدموه الكل ونخدموه في احترام للمحيط وفي احترام زاده للريسورس لوكال ولي سافوار فير لوكو. دونك المواد نتاعنا المواد الاوليه اللي نخدموا بها نخدموا برشا حاجات كيما الفريب ديجا خاطر ريسورس كبيره في تونس. نخدموا زاده ابارتيغ دو شوت دوزين معناها ندور نلقى لي شوت نتاع المعامل اللي نورمالمون يتحرقوا ولا يتلوحوا احنا نسيدو لي ريسيكلي. نخدموا زاده ابارتيغ دو ستوك دانفوندو خاطر عندنا برشا دي كوميرس اللي ما عادش يخدموا بالكدا. Et malheureusement, il y a des stocks assez importants اللي ماهمش قاعدين نجموا يخرجوا فيهم. وانا نقول اللي دورنا احنا كمصممين on interprète ces ressources-là en réinterprétant les codes d'abord نتاع الموضه. دونك علاش ما ثانيش حاجه بالنسبه لي اسمها ديمودي مثلا فهمت؟ لا ça dépend du choix que l'on fait احنا ديزاين باش يعني on rationalise toutes les ressources et toutes les possibilités اللي موجودين. Et à partir de là نخدم برشا à partir de stock de vieux stocks dans les années 60 50 70 80 اللي اذا احنا ما نتعاملوش مع العباد اللي عندهم لي ستوك هذوكم يخسروا برشا فلوس فهمت ولا؟ ونخدموا à partir de matières naturelles tunisiennes transformées manuellement. Ça c'est un grand choix que j'ai fait خاطر ديما نشجع اليد العامله التونسيه ونشجع استعمال مواد وريسورس لوكال. C'est toujours dans le cadre d'une approche de économie circulaire maintenant. اي احنا يعني كيف ما قلت لك قبيله معناها المشاكل نتاع الموضه التقليديه ماهيش بركه على المحيط زاد حتى او نيفو سوسيال عندها امباكت نيجاتيف كبير برشا. يعني تعرف انت ليكار كيليا بين الكلفه نتاع قطعه تتباع في لي غروند زونسيني في العالم والسوم نتاع البيوع بعض. في هذا تلقى اليد العامله اللي خدمت ما تخرجش بالكدا وتلقى الترانسفورماتور نتاع الماده الاوليه ما يخرجش بالكدا وتلقى الفورنيسور ماتير بروميير ما يخرجش بالكدا ايتترا. Et ça احنا قاعدين نحاربوا عليه معناها. دونك يا لامباكت انفيرونمونتال فورسيمون اللي قاعدين نحبوا نقصوا فيه بارابور على المحيط ثم لامباكت سوسيال زاد اللي نحبوه يكون معناها معقول وما يضرش برشا الاقتصاد نتاعنا وما يضرش اليد العامله نتاعنا. à partir de là نتعامل مع برشا دابور حرفيين ومع برشا فورنيسور توانسه وكل واحد يميتريز ان سافوار فير خاطر لا انكور يا دو غروند ريشيس في تونس في كل المناطق تقريبا اللي هي اليد العامله والتقنيه كو ميتريز لي ارتيزان تونيزيان. Ne serait-ce que par rapport à la broderie, on a une richesse monstre au niveau de la broderie, au niveau des techniques. كل منطقة معروفة بالتقنية نتاعها ولا معروفة بالجمالية نتاعها ولا معروفة بالمواد الأولية اللي يستعملوها إلى آخره. نحكيو على الدي ام سي، نحكيو على الشبكة، نحكيو على تريست التل، تريست العدس والكونتيل اتسيتيرا. دونك سا سي ديفيرون تكنيك اللي نلقاهم في برشا مناطق مع تغييرات au niveau de la technique بين المنطقة والمنطقة. ما تنجمش الارتيزون بيدو ما يوصلش يتعامل معاك إذا ما يخرجش بالكدا. واذا ما تقدرش التقنيه نتاعو ما تقدرش المهنه نتاعو. إلا سي دي بارامتر كبار قاعدين ناخذوا فيهم بعين الاعتبار. البوبليك زاد نحبوا نوعيوه بالحكايه هذه خاطر لازم يفهم قيمه القطعه اللي يلبس فيها مش بركه في السوم خاطر بالعكس احنا بعد نجموا نحكيو على السوم سومنا معقوله على الاخر سي ان شوا كلون في باش ما نهربوش الكليون تاعنا لكن خاصه بارابور على احترام القطعه هذيك معناها يعني لازم يعرف قيمتها معناها او نيفو معناها فيلوزوفيك او نيفو هيومان شنية متكلفة من يد عاملة ومن وقت ومن جهد ومن كذا. شنية il doit valoriser la matière, il doit valoriser la technique qui a été mise en œuvre, il doit valoriser la main d'œuvre qui lui a réalisé tel ou tel produit. C'est dans ce cadre-là que vous allez encourager des jeunes créateurs dans le cadre de Moda Okhra dans le cadre de Moda Okhra et ailleurs que في Moda Okhra خاطر أنا يعني انا je suis dans l'enseignement en parallèle, j'enseigne le design produit à l'université. Pour dire نحب نشجع الطلبه نتاعي d'abord je les encourage à se lancer dans la lecture du patrimoine, pas forcément dans la fashion, dans le design de mode, mais في اي profil de produit. المهم انه il essaye de redéfinir d'abord ce qu'est la tunisianité, loin des clichés المعروفين, loin du folklore, etc.
ويلزموا يحاول à son échelle انه يطلع بالتراث اللي عندنا وبالتقنيات اللي عندنا ويشهرهم. انا اليوم سي كونتون دو فوار الامباكت معناها نتاع الماركه اللي بدا يتصنع، يعني ماركه جديده عمرها اقل من 3 سنين، اما في العالم يعني ثم دي روتور اسي بوزيتيف، فهمت؟ وهذه حاجه تفرحني خاطر قاعدين on est en train de prouver au monde entier qu'on est capable de dessiner un produit universel ou actuel ou méziane ou ce que tu veux, لكن local ou est fier de son appartenance. Donc كل حاجه فيه تونسيه ولا كل حاجه فيه مغاربيه. خاطر دو بلوس اون بلوس زاد بديت نشجع يوزاج نتاع حاجات من الجزائر من المغرب اللي هما يعني نوتر انفيرونمون ايميديا، باش نوري الجانب الافريقي هذا زاد نحبوا يكون حاضر في البرودوي نتاعي. با فورسيمون يعني مانيش شوفان انا يعني تونسي لا، اون ابارتيان ان كونتينون. اي دونك نحب زاد نشجع الافريكانيتي نتاعنا زاد، فهمت؟ de par l'usage de matière et de par les collaborations que j'essaie d'initier avec d'autres créateurs africains. C'est aussi une opportunité pour créer des sources de revenus dans le cadre de l'économie solidaire. Mais bien sûr. Il y a des rencontres que j'ai faites avec des artisanes. Savoir-faire نتاعهم كان قاعد يموت خاطر personne ne fait appel à elles. Et même quand les créatifs font appel à elles, les partenariats اللي يعملوا فيهم il manque de subtilité. ما تلقاش ما يتطورش في التقنيه نتاعهم، تفهم فيا ولا؟ هما بيدهم elles ont l'impression qu'elles stagnent finalement. Donc لازم ما يخلصوش بالكدا وزيد التقنيه هي بيدها الحبل على الجراره. Alors qu'elles ont besoin que quelqu'un se pense sur leur technique, qu'on essaye de réinterpréter les techniques هذوما. انا نظن ماني ديما نسمع قبل نقول les artisans لا سي de la main d'œuvre، ما ينجموش يطوروا في التقنيه، ما عينهمش باش يتعاملوا مع لي ديزاينر. فرانشمون انا هذا كنت نقول له دوما تخرجت يعني كنا 20 سنه التالي، مي بعد avec l'expérience j'ai appris que les finalement, c'est-à-dire elles sont très flexibles et les artisans en général ils sont très flexibles à partir du moment où les ahna يعني on doit nous designers et créatifs savoir les aborder et savoir initier une belle approche معاهم تخليهم بيدهم يتشجعوا باش يعملوا l'effort qu'il faut pour que telle ou telle technique réussisse ولا pour que tel ou tel produit voit le jour. Et ça, c'est vrai que c'est du grand travail, les mecs qui vont من الأول، لكن يعني ça vaut la peine d'essayer. خاطر بعد les richesses que l'on peut avoir après tel ou tel test, après telle ou telle période d'expérimentation, les résultats sont extraordinaires et ils valent largement le coup d'essayer. L'impact, c'est surtout les niveaux, même le côté environnemental, parce qu'on connaît que l'industrie textile est l'une des plus polluantes au monde. Elle consomme beaucoup d'eau, d'énergie, de matières premières. On est dans un contexte de changement climatique. Donc c'est peut-être la solution في السيكتور du textile. أنا عملت rencontre مع les artisans de جرادو في زعوان en 2010. والحرفيات هذوما كانوا يخدموا الحلفة. هما لليوم يخدموا الحلفة أما بتقنيات مختلفة. دونك كانوا يخدموا les gros couffins واللي حاجات اللي يعملوهم من l'ensilage نتاع les produits agricoles. برشا حلفه اللي هما ولاو يشريوها خلط عليهم انا ديجا ولاو يشريوها قبل كانوا ياخذوها غراتويتمون. دونك برشا حلفه وبرشا فلوس في الشريان بالنسبه للمويان نتاعهم هما. Et plusieurs heures de transformation pour rien du tout finalement خاطر البرودوي فيني كبير برشا ومش غالي. معهم هما وانا انيسيو اون بيل اكسبيريونس. قلت لهم راهو ليس مور معناها اقل اكثر باش نحاولوا نعملوا اقل مادة وأقل وقت عمل ونربحوا أكثر فلوس. ما فهمونيش. Il a fallu faire des expériences, des tests et on est parvenu à dessiner des voilages en halfa ou des tresses toutes fines mais vraiment de quelques 2 mm معناها مش التريس الكبيرة الخشينة الأولانية اللي نعملوا بها القفاف ولا les paillasson. Et à partir de là, on est dessiné, خدمنا على linge de maison, خدمنا على l'art de la table, خدمنا على l'accessoire et le bijou. وأول قطعة بعناها, et ça pour l'anecdote, بعدين نحكي الحكاية. أول قطعة بعناها, بعنا un pendentif à 35 dinars, enfin un collier à 35 dinars. Le collier c'est du fil de laine, un tressage simple معناها, الخيط, ou le pendentif حلفة tressée. Et ils ont compris là que finalement, ينجموا يربحوا أكثر برشا فلوس, بسوم معناها 7 ولا 8 قفاف. باعوا un petit pendentif اللي فيه le 1 centième ولا le 1 millième نتاع الحلفة اللي كانت باش يحطوها en œuvre باش يصنعوا les couffins. Donc c'est moins de matière,
c'est moins de temps de travail et c'est plus de valeur. Et là, هذا l'apport نتاع الديزاين انه il rationalise les possibilités ويخلي الحرفي يفهم هو بيدو الامكانيات اللي عنده en dehors des habitudes qu'il aura acquises واللي تعطلوا واللي ما عادش تربحوا. خاطر على باز شكون مازال يستعمل حرفه في البرودوي اغريكول؟ شكون مازال يستعمل لك l'objet qu'on met à dos d'âne معناها ما عادش يستعملوا الدواب في الفلاحه. يعني c'est un savoir-faire qui était voué à la disparition. Et il a fallu, nous, احنا créatifs, et on se pense sur ce savoir-faire et sur cette richesse locale باش نحاولوا نطوروا فيها انطلاقا دابور من التعامل مع الماده وانطلاقا خاصه من التعامل مع اليد اللي تخدم مع المخ اللي يخدم خاطر سي لا فغي ريسورس.